منهنجي اوطاق تي سدائين قرضن جي رش هوندي آهي ۽ ڳوٺ جو وڏيرو وري سڙندو آ ته ڇورو وڏي راهي ڪري ويو آ. ڇوڪرا تون شادي ڇو نٿو ڪرين؟ اسان جي پاڙي ۾ ڇوڪري شادي ڪئي آ وار ئي خوشي آ اٿس خرچ آهن وڏا هڪڙو ته هوڏانهن ٻار گيليس ٻيو هوڏانهن وڏا خرچ آهن شادي ۾ آ. اسان ڇڙا ڏکيو سکيو سيارو ڪٽي وياسين، هاڻي شادي شده وارن جو وارو آهي، هڪ پاسي مڇر هوندا ۽ ٻئي پاسي گرمي. قلندر لال ٻڌ ڇڙن جو سوال، ڏيار ڪا زال، هيڻو ٿي ويو آ حال، سياري صفا گڍي ڇڏي آ اسان ڇڙن جي دال. هي ڪير آ؟ هي ڇڙو آ. اڃا تائين هن کي ڪنهن به ڇوڪري پسند ناهي ڪيو. هن جا مائٽ تقريبن هن جي لاء ڪيترن گهرن ۾ رشتي لاء ويا آهن، اتان ئي هن کي جواب مليو آ. هن جي عمر ته ايتري ٿي وئي آ، ميندي هٿن جي بجاء وارن کي هڻي ٿو، اڃا تائين هي ڪنوارو آ. هل پنهل. هلو ماسي هاڻي مان شادي ڪونه ٿو ڪيان پنهنجي ڌيء پاڻ وٽ رکو ٺيڪ آ. پٽ وري ڇا ٿيو؟ مان کي ڪجهه به نه ٿيو آ. اوهان کي الئي ڇا ٿيو آهي. 2014 ۾ منهنجي حوالي ڪئي هئي، 2025 آڻ وارو آهي، ڏيو ته ڪونه ٿا. خام خواهه مون غريب کي ٺلها دلاسا پيا ڏيو، ان جي ڪري. ڪمائي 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 مڙس گنجا ٿي ويا آهن. هر رام جو رن جو رانڀٽ کٽي. زال مڙس مان ڪم ڪڍندي اٿو ٻن طريقن سان. ٻڌو سگهرئو. هاڻي بقايا زندگي مولوي ٿي گذاربي. ڇوڪريون ته هٿن مان ويون هليون. ڪٿي حورون به نه هٿن مان هليون وڃن. تسبيح ڏي ڇورا. بکيو آهيان تڏهن به ماڻهو مون تان ايترا سڙن ٿا. سوچان پيو اگر پئسو هجي ها هي ته مون کي تعويذ ڪرائي ماري ڇڏن ها. لونگ ڦوٽا ٿالهيء ۾. جيڪا ڇوڪري منهنجي ويڊيو تي لائيڪ نه ڏيندي الله ڪري اها سڌو ناليء ۾. سڃا ٽرڙ. سڃائي ٻڃائي جا ميڻا نه ڏي مون کي، ڪمائيندس هڪڙي ڏينهن، توسان منهنجو واعدو آ. الائي ڪڏهن ڪمائيندين دانگ سڃا، دانگ. بس جنهن ڏينهن منهنجو دماغ ڪم ڪيو، دل مون کي مجبور ڪيو ته اڄ توکي ڪمائڻو آ، نڪري پونداسين، ڪنهن کان پڇنداسين به ڪونه. ها پڇندا ته ٻڌو نه اٿئي، مجبور آ، عاشق مجبور آ، ڀلي ڪيڏو. هل ڇوري جي حالت ته ڏس عشق ۾ صفا تباهه ٿي ويل آ. انڌي، مهينو کن ٿيو آ چورو ڪونه کاڌو هئم، هاڻ ڌومان. الله جو شڪر آ جو اسان ڇوڪرن کي سهڻو ٺاهيون نه ته اسين ڪٿي پيا بيوٽي پارلرن جا ڌڪا کائون ها. اور ڪوئي همين پسند نهين ڪرتا تو نا ڪري هم ڪون سا اليڪشن ۾ کڙي هوني والي هين. ناظرين چرين جا ٽرڪ ڀرجي ويا پر هي چريو ٽرڪ مان بل ڏئي ڀڄي ويو.